سلام تخاطرتي نايز ميديا كمية تغنيو لمونكم تلمود على السوشيال ميديا الزراربي كابزبال زعباتات حزنا مسألنا نزل channel حد يسوون ممكن سبسكرايب نقار نزل channel بيسوي زوون دمو لايك شير نقار تخاطرتلو سناي مكتتال نقنصلا نمفر الراح أبب خبابنا كلنا هم نفلتونا أقل بحال من محدار خبابي بومبات دوريو تقصت تكشو منامز بحال الذي خانته هايلو تأكدوا زفت سامي شبر مفتاري تتنقعوا أيوات أكمن يتكمل علو مسانات حبابرو زول ملأختنا محلاف زجبر نجاري ببز خبابي استفعل عليه تخصصات له نا شبر تخصصات زي التحز زي فلت من تكشوا زي تصاري حدا جزية بحدا ساعات أبوز حبوتات مساسالي ركيت زلوا تيز زلوا بزح نجار يزقبر إذا سئل قليل نجار كمسل يخلي سبس لزي حلفه ومصر تفتح محبر سبز فترة عفت سرعات فترة عفت هزز فترة من نجع جن كبيديو أب كتماتات أو من محدارات أو مسارة المعاتات استفعل ليو ناي فنجي ناي بومبا تقعاتات نمقبار مدلوات له تتحازل له أفندي أميام أبسوا على حدا جاي يوصحوا نزي زتوافر ملع ناي فنجين كالت نتوقت نجارات حيز زتوافر حيلي بزحيو سلازي تقلال لا ناي شبر سرحنا مسرح باستفلا لي من قد جبر نجارات له بحاسة زي سرع ورن حزب بمدن قار تصفح ورصن نايك قال سونيو كدك من مقبار كلاتنا نفلط إنازل له ورا حاسوت بلك على حكازي تصفح يهلي تصفح يهلو مرال كيهلو بقى استزرق سنة لبنا كله استزرق سنة لبنا بمفتار قطع طفقوا من قد طفقوا بالتحساس بعد رجال أبعن كليل زنبر محور سب بمفتار دليت كان مقبار تقبر مقصاص ايو ودو منغستي امارا رحا شوم بمطفا بمصلام بوغير كاون بقى مواصاص يبلنا نزبل منفس بمفتار نتي هزري تسفح سئل مقباري بوقبل كاون صبوعات نجارات صلولو من ملكاي صبوعات نجارات كير رأيو صبوعات نجارات سب كيستماقر كاو توقسون تسفح يقبر زي بزبلص زي كم دي عينت بلك على حكا ورن ወንጀለኛታትን ላይቡን ሰረቅትን ብስተወደበን ብዘይተወደበን ብጸላውን ዝዋፈር ያ እዚ ዝገብሩ አታዩ ታይለ በለድ ፈትኒ ወሻለ አተረ አማ አኸል ትግራይ ባንዲር ሁላ በልበለ ነዛኒ ፈጨጭ አብለው ሰሚያ ወይ ትግራይ ተዋሪክ ወይ ትግራይ ተዋሪክ አብያስ ወራስ እንዲያ ትግራይ በኸራ ብቻ አይ ትግራይ ተዋሪክ ወይ ትግራይ ተዋሪክ دران أين دلي برت أين دلي مسواتي أين دلي وسعوا جقونا أيت جقوننا أي بيت على وردنا له مقدار وسعنا له وسعوا جقونا أيت جقوننا تجارو أين جقوني
مسل عرس وساننا كنراغا قصينا ايت الكوينا ايت تنكفنا لا لمنا له مصيناينا كل هزن حنا بحلف يحلفلنا طورنت الدلي يله خوينات اللي ودلي يله سلام زمارينا وقح صبحه عديتات وداتاتنا طناخرنا لسلام زمارينا ليتي قاتل يدوينا نحضر لنا نزمر لنا حزن نزمرينا ناغا نزمرينا لمنتاي لسلام اين ጨቋን ላላውነት ሀገርና ይዋሃበና ተፈናቀልትና ዓዶም ይመለስልና መሬትና ተወሪሩ እዩ መሬትና ላመረበትና ይመለሱ ተፈናቀልትና ዓድና ናባዕልና ምዃንና አራጋጉጽልና ውዕል ብሪቶሪያ ይተግበረልና ይናይና አዋጅ ካሊ አዋጅ ይብልናይ ካሊ ጥያቄ ይብልና ካሊ ድባርተ ይብልናይ ስለዚህ አነ ዚያታ የልብል ዚ አይለየ አቱም ደቅና መስልኩም ይኹን ለይመሰለኩም ይኹን ትጋጊኹም ሓራቦታ ነፃ ቦታ ስም ክርስትና ላወጾ እሰበስና ደቁኖ አቦለብ ወዱ ለቦ ወጪኹም እንየኹም ደቅና ዓድኹም ተመለሱ ደቅና ኢና ውድብና ይቅርታ ባህሊትያ ውድብ ለጥፋ የጥፍ ልገበረ ይግበር ይቅርታ ባህሊትያ ልትጋጋይ ሰብተሊ ትጋጊና ኢና ህዝብና ጠሊምና ነርና አዴታትና ጠሊምና ነርና ክንወገን ወፂና ነርና ክነጥቅዕ ወፂና ነርና ይቅርታ ጎርልና ኢልኹም ይምሕፀነኩም አትም ሓራቦታ ለለኹም ደቅና ስለ መድሃኒ ዓለም ይምንም ሕፀነኩም ደቁኖ ይኹም ጣፈለኹም አዶም ህራሲና ስዳስውም ህራሲና አዴታትኩም ለለና በረኻል ሰደናኩም ኣብ ሓራ ይኹን ትዲፍ ይለለኹም ይኹን የሞቸውናይ የወቺናይ ሓደርናይ ህራስ የብልናይ ንሓድር ለና ስለዚህ አቱም ብጥቕምኹም ብኻውድኹም ተወሰድኹም ሕልፍኩም ካሚት ዓሰርተ እንኹም ይኹም ልባዕሎም ልጥቕሞም ልግፍጥቶ ክበልዑ ክሰትዩ ክግፍጥጡ ልወሉ ለታለልኹም መንእሰይ እንኹም ይቅርታ ኢልኹም ላብነታትኹም ልግበር ገይርኹም እተው አነ ዚኣ የልብል ውድ ምሕረት መውረዲት እያ ሃዝለ ዓወትና ናይ ግድን እዩ አንሕና ንስዕሪና ሃዝለ ይቅርታ ዓድኹም እተው ደቅና ለለኹም የቀኒየለይ ለካቲት ብርለ እያ ዓመት ለዓመት ካላ ተወልዐት ላገፍሐት ትነብር እያ በምንም ተአምር ለካቲት ኮና ሁሉ ህዝብ ትግራይ ምቅዳስ ምዃና ኢና ንኣምን ንሕና ናፈላላይ ናላዕላይ ናታሕታይ ናታናሽ ናታላቅ የኾንቲ ለካቲት 11 ደደቢት ትመስረተት ምዃና ኢና ንፈልጥ ኣብ ዒድ መልክዕና ስለዚህ የቀኒየለይ ክብሪ ተዋኽቦ የቀኒየለይ ታይ ድረፍ ነይሩማ ለካቲት ብርለ ሸዊት ዓመት ናይ ሓፋሽ አውደ ዓመት ይበሃል እማ ኣነ ስለና ለካቲት 11 ትገልጽ ተለኹ 11 ለካቲት ና ማንም የኾነቲ ና ኩሉ ወፅዓ ህዝቢ ትግራይ እያ ኣነ ለኣምን ማለት እዩ ለካቲት 11 ንእሽተይ የብሉ ዓብይ የብሉ ቆልዓ የብሉ ታሪካዊት ልደት ሕዋሕት ምዃና ኣነ ይኣምን ይፈልጥ ስለዚህ ለካቲት 11 ና ምስ ካሊእ ለዳራድር የብሉ ምስና ካሊእ ለሸማቕቕ የብሉ ለካቲት ገና ብዕሸላ ኣብ ደደቢት ምስረት ምዃና ተመስሪታ ምዃና ኣነ ይፈልጥ ይኣምን እውን ስለዚህ ስለ ለካቲት 11 ለማዓንቲ ብርሃን ውፅዓ ስለንኾና ከተማ ዓዲ ጉደም ካብ ማሕበር ካብ ጀጋኑ ተጋደልቲ ካብ ሃርበኛታት ካብ ኩልና ተወዲብና ኣብዒልና ያልኔና ታሪካዊት ዕለት ስለንኾነት እያ ከለዚ የቀኒየለይ ክብሪ ለሃብኹምኒ ክብሪ ይሃበለይ ኣለና ጀጋኑ ህዝለት ወዲብና አንተዋና ውድባት በተለይ ደቀ አንስትዮ ውዳና ጣናኺርና ላብልም